सुबह खैर, अस्सलाम वालेकुम एंड वेरी गुड मॉर्निंग जैंड के। हम आपसे बराह रास्त मुखातिब हैं दूरदर्शन श्रीनगर के स्टूडियोज से। आज मंगलवार है, अक्टूबर के महीने की आज 15 तारीख है, 1446 हिजरी के रबीउल सानी की 11 तारीख। हस्ब दस्तूर आज भी दो मेज़बान आपकी खिदमत में रहेंगे। मैं हूं अजहर हाजनी, मेरे हमरा रहेंगे इरफान। अस्सलाम वालेकुम इरफान, कैसे हैं आप? सुनाए आप कैसे हैं? शुक्र अल्लाह का, बिल्कुल अल्लाह का करम है। आप सुनाए आप? अल्लाह का करम है। अब मौसम के तगय्युर और तबद्दुल के हवाले से तो बात होती ही है, लेकिन मैं आज मॉर्निंग में जब स्टूडियोज़ की तरफ आ रहा था तो मेरे जहन में ये बात आई कि ख़िज़ां के मौसम को बहुत बेहतरीन तरीके से दर्शाया गया है बिल्कुल अदब पारों में, अदबी पारों में, और शोरा ने, कलमकारों ने इस मौसम के हवाले से बहुत कुछ लिखा है। हालांकि कई लोग जो है, कई उदबा और कलमकार जो है इस मौसम को गमगीनी का मौसम कहते हैं, ये अफसरदगी का मौसम है, लेकिन मुझ जैसे कई लोग हैं जिन्हें ये पसंदीदा मौसम है, जिनका ये पसंदीदा मौसम है और इस मौसम को बहुत पसंद करते हैं। और हमने पिछले चंद बरसों के दौरान देखा जिसमें बहुत अहम रोल जम्मू कश्मीर की सरकार का है, हुकूमत का, एडमिनिस्ट्रेशन का है, कि इस मौसम के दौरान भी सयाहों का एक बड़ी तादाद हम देखते हैं जो कश्मीर की सैर के लिए आते हैं। और यहाँ के ऑटम टूरिज़्म को प्रमोट करने के हवाले से जो इक़दामात उठाए गए, उन इक़दामात का समर अब देखने को मिलता है। और इस मौसम में वैसे भी जब पत्ते सूख जाते हैं उसके बाद उन पर वो गुलाबी नहीं, गोल्डन जिसे हम कह सकते हैं, गोल्डन या जर्द रंग छा जाता है, तो वो भी अपने आप में एक बहुत खूबसूरत नज़ारा पेश करते हैं। और हमारे कई यंगस्टर्स जिन्हें बड़ा शौक है फोटोग्राफी का, तो वो कैमरे लेकर चले जाते हैं, खासकर चनारों की जो दरख्त है, चनारों के दरख्त के बीच, और अपने फ़ोटोज़ वगैरह क्लिक करवाते हैं, दूसरों की फ़ोटोज़ क्लिक करते हैं। बिल्कुल न सिर्फ बिल्कुल अजहर साहब, न सिर्फ युतुई बल्कि अत मानी आइडियोलॉजी सब जो फलसफ अख फलसफ ये कि अल्लाह ताला कशीर नवाजमुत ये मारिमन रंगों से ये हर कुछ मौसमस मज पन पन अलग चारम आसान। शीनस अलग अख मजा, रेत काल पे अलग मजा, वनकस अलग मजा, मगर तथ सी बे तवज्जो दिन जरूरत सह जिंदगी हूं फलसफ। जिंदगी हूं फलसफ यह कि जिंदगी में उतार चढ़ाव, कभी आपकी जिंदगी में बहार भी होगी लेकिन कभी खिजा भी होगी। इसलिए सो इंसान बेहतर तो सो इंसान ब्रोह पकान इन मुख्तलिफ अप डाउन मज पन पान एडजस्ट कर बेहतरीन तरीकस मज, तो यम तमिस जिंदगी में मुश्किलात दरपेशी तम नश सबक हासिल कर कोशिश कर ब्रोह पकनस, माजी को भूल के आगे चलने की कोशिश। यकीन सही कह रहे हैं आप। और हम जो देखने वाले हैं काफ़ी ज़ीरक है, समझदार हैं, उनको बिल्कुल अंदाज़ा हो गया होगा कि ये जो पेड़ पौधे हैं जब इनके पत्ते सूख जाते हैं और उसके बाद गिर जाते हैं तो यूँ लगता है जैसे इनकी ज़िंदगी ही ख़त्म हो गई, लेकिन उसके बाद मौसम सरमा को जो हम खैरबाद कहते हैं, तो उसके साथ ही दोबारा जान दिखती है इन पेड़ पौधों पर, और फिर हरे भरे नज़र आते हैं पूरे मौसम गर्मा के दौरान। अच्छा, हम जब कश्मीर के हवाले से बात करते हैं, कशीर मज़ वनान यम जन सन कमिल सन ज़मींदार तिम हरद वटान, तो तिहंद बापत आसान, ज़मींदारन हंद बापत आसान हरदुक युस जन सीजन खुशी हूँ सीजन, तिकाज पूरे वरियस युस तमो मेहनत कर्मच आसान सो मेहनत तिमन पत हासिल गसान तमि फसल किस सूरतस मज युस फसल तिमन हासिल गसान ज़मीन निश, ज़रात निश। तो इस मगो परवरदिगारस योहे दुआ युस ते मेहनत सानियो ज़मींदारों सानियो कमिलो कर्मच तमिक मिलन तिमन भरपूर फल। आज के दिन के हवाले से और एक ख़ास खूबी कश्मीर के ताल्लुक से जब हम बात करते हैं, कशीर वना रिशवर पिरवर और पीर कामिल हज़रत शेख अब्दुल कादिर जीलानी रहमतुल्लाहि अलैह का आज उर्स पाक वादी भर में नहायती अक़ीदत और एहतराम के साथ मनाया जा रहा है। और इस बीच ये खबर भी आपके साथ शेयर करें कि किश्तवाड़ में कल एक होलनाक जो हादसा पेश आया, आग की वारदात पेश आई, उसमें लगभग 50 रिहायशी मकान खाकस्तर हुए और मुतासिर कुन जो लोग हैं उनके साथ हमारी दिली हमदर्दी। और कहीं ना कहीं कहा जा रहा है, जो अखबारात में आज लिखा भी गया है, कि वहाँ पर फायर सर्विस सहूलियात न होने की वजह से इस किस्म की ख़तरनाक आग की जो वारदात है वो पेश आई है। हम उम्मीद यही रखेंगे कि इस ताल्लुक से एडमिनिस्ट्रेशन सीरियस नोट्स लेगी और इन लोगों के लिए इस ताल्लुक से जितनी भी अहम सहूलियात हैं वो मैसर रखी जाएंगी। इसकी दो ब्याक अहमियत ये कत करान नौजवान नौजवान कुन त कौमुक मुस्तकबिल आसान। अगर नौजवान पर्मित लिखमित आसन, हुनरमंद आसन, समझदार आसन, लायक फायक आसन, तथ कौमस हेक
ترقی کرنے نش کہیں تہ رکاوت مگر اگر خدا نخواست نوجوان بر عادتن من مبتلا آسہ تیل چھو تُہۍ پتہ زِ تمہِ قومُک حشر کیا ہیٚکہِ ٲسِتھ خٲر آز چھِ یِوان پوٗرٕ دُنیاہس منٛز اکھ خاص دۄہ مناونہٕ یتھ ونان چھِ ورلڈ سٹوڈنٹس ڈے تہٕ امہِ دۄہٕچ چھِ اہمیت تہِ فٲیدیت تہِ واریاہ زیادٕ بالکل بیسِکلی چھُ امیُک یُس کرٛیکٕس چھُ سُہ چھُ یہِ زِ یُس اَسہِ پرٛزِڈنٛٹ ٲسۍ 11th پرٛزِڈنٛٹ ڈاکٹر APJ عبدالکلام تِہنٛز برتھ اینیورسری پٮ۪ٹھ چھُ مناونہٕ یِوان یہِ ورلڈ سٹوٗڈنٛٹس ڈے حالانکہِ پوٗرٕ دُنیاہس منٛز چھنہٕ تیٖژاہ اِفٲدیت وٕنہِ کینٛہہ مگر سانہِ مُلکٕچ چھِ یِہے کوٗشِش کہِ یہِ گژھِ ہا پوٗرٕ دُنیاہس منٛز مناونہٕ یُن تہٕ وٕنکیٚس چھُ یہِ زیادٕ پہن یِوان مناونہٕ مُلکی سطحس پٮ۪ٹھ تہٕ اکھ دۄہٕچ کٲم چھِ آسان اَمہِ دۄہ چھِ ؤرٕک شاپ سیمِنارٕز یِوان مُنعقد کرنہٕ یُس یِمو یِہُس تھیٖم چھُ تھوٚومُت سُہ چھُ یِمو تھوٚومُت ایمپاورِنگ سٹوٗڈنٹس ٹُو بی ایجنٹس آف چینج یعنی کہِ یِم سٲنۍ بچہِ چھِ یِم سٲنۍ سٹوٗڈنٹس چھِ أسۍ کروکھ تِم ایمپاور کمہِ خٲطرٕ کروکھ کیازکہِ ہمیشہِ چھُ یِوان وننہٕ کہِ ایجوکیشن میٖنٕز آل راوُنڈ ڈیولپمنٹ یہِ چھُنہٕ یُتُے کینٛہہ کہِ تِم کرن کٲم تِم گژھن گریجویٹ تِم گژھن پوسٹ گریجویٹ وۄتھن تہٕ کرن پنٕنۍ جاب کُنہِ جایہِ تہِ بِہن بلکہِ یُس اکھ ایجوکیٹڈ پٔرسن چھُ آسان أمِس پٮ۪ٹھ چھُ آسان پوٗرٕ قومٕچ اکھ ذِمہٕ دٲری ہر فیٖلڈس منٛز آسان أمِس پٮ۪ٹھ ریسپانسبلٹی یِتھ کٔنۍ تُہۍ وٕنی تہِ کٔرو یُس کشتواڑس منٛز راتھ دِل دوز حادثہ گوٚو بہٕ کرٕ یہِ اتھ سۭتۍ رِلیٹ کرٕ بہٕ ییٚمہِ آیہِ کہِ اَسہِ پٮ۪ٹھ چھِ اکھ ذِمہٕ دٲری ییٚمہِ ساتہٕ أسۍ کالونیٖز چھِ بناوان یا پنٕنۍ مکان کنسٹرکٹ چھِ کران یا باقٕے چیٖز چھِ محلہٕ چھِ بناوان اَسہِ پزِ تمہِ آیہِ بناوٕنۍ گۄڈٕنیتھ پتہٕ روڈ ہن تتھ وٕچھِنۍ روڈ چھا برابر تاکہِ فایر سٔروِس یا پگہہ خدا نخواستہ چھِ ہتھ چیٖز آسان تاکہِ تِمن مِلہِ ایکسیس سٮ۪ٹھاہ اہمیت تہٕ آز چھِ سٹوٗڈنٹن ہُنٛد دۄہ مناونہٕ یِوان یِم تہِ سٲنۍ طٲلبہِ علم اَسہِ پروگرام وٕچھان چھِ تہٕ پروگرام پسنٛد کران چھِ تۄہہِ أزچہِ دۄہٕچ سٮ۪ٹھاہ مُبارکباد پوٗرٕ قومس چھُ تۄہہِ پٮ۪ٹھ فخر أسۍ تھاوو وۄمید یِہٕے زِ تُہۍ روٗزِو لگاتار کوٗشِش کران تاکہِ تُہۍ کٔرِو پننہِ انمان کنٹربیوٗٹ یہِ سماج بہتر بناونٕکہِ حوالہٕ تُہۍ چھِو زانان زِ پروگرام کِس آغازس منٛز چھِ أسۍ موسمس متعلق زان تۄہہِ تامتھ واتناوان بیٚیہِ چھِ کوٗشِش کران زِ اپڈیٹس واتناوو تۄہہِ تامتھ سانٮ۪ن نیشنل ہائی ویزن ہٕنٛدِ حوالہٕ کیٛاہ چھِ اتھ متعلق اَسہِ نِش بالکل اظہر صاحب ٹریفک کنٹرول یونٹ سری نگر سے ملی اطلاعات کے مطابق آج سری نگر جموں قومی شاہراہ پہ آج چھوٹی بڑی گاڑیوں کو دونوں اطراف سے چلنے کی اجازت ہوگی وہیں مغل روڈ پہ اور SSG روڈ پہ بھی آج چھوٹی بڑی گاڑیوں کو دونوں اطراف سے چلنے کی اجازت ہوگی لیکن آپ سے یہی گزارش جو ہم روز پروگرام میں یہی گزارش کرتے رہتے ہیں آپ سے کہ رکھتے صبر باندھنے سے پہلے جو اسکرال ہو رہا ہے ہمارے اسکرین پہ نمبرز ان پہ آپ ایک بار ضرور رابطہ قائم کریں وہی موسم کا جہاں تک سوال ہے موسم میں نمایاں تبدیلی لبنہ آج صبح اس ٹیمپریچر والے ڈاؤن تیر تہ گئی فیل لیکن سری نگر کا آج منیمم ٹیمپریچر 12 ڈگری اور میکسیمم ٹیمپریچر 25 ڈگری وہی جموں کا آج منیمم ٹیمپریچر 20 ڈگری اور میکسیمم ٹیمپریچر 32 ڈگری سیلسیس کے آس پاس بنا رہے گا جی سٮ۪ٹھاہ شُکریہ یِمن اپڈیٹن ہٕنٛدِ باپتھ أسۍ کرو أزیُک پروگرام تہِ تۄہہِ ڈیڈِکیٹ تہٕ پروگرام کِس دٔسلابس منٛز چھِ أسۍ اکھ خاص ڈٲلۍ تۄہہِ تامتھ واتناوان یہِ چھِ آسان موسیقی ہٕنٛز ڈٲلۍ آز چھُ انتخاب اَسہِ کوٚرمُت نذیٖر احمد گنایی تہٕ ساتھین ہٕنٛزِ آوازِ ہُنٛد تہٕ یہِ بٲتھ چھُ اَسہِ ژوٗرمُت لوک رنگ پروگرام چھِ أسۍ تۄہہِ تامتھ واتناوان تمی پروگرام منٛز چھُ ژوٗرمُت تُہنٛدِ باپتھ اَسہِ یہِ بٲتھ ؤلِو کرو پروگرامُک آغاز ییٚمہِ انمان
Should aspect no my balay do no my do my trafini Sabah vakti dinay kaysta ye badnaam karta han bal ki zaat badnaam karta han bal ki zaat palay badnaam karta han bal ki zaat
ولی کستوری پور میں تراو نیری چون پکنی پرزنو میں توری بڑ مہرمند بہت اظہر صاحب یس یعنی کہ بڑ لکچار بہت واریاہ لکٹ تم سات سان گرن مز گنگنانے آواز مز خاص کر امید زِ ناظرین آسن امہ تل محظوظ سپدمت تمن آسہِ پسند آمُت یِتھ کٔنۍ اظہر صٲبن گۄڈنیتھٕے فرمو کہ آج عرس مبارک مناونہٕ یِوان محبوب سبحانی شیخ سید عبدالقادر جیلانی علیہ رحمت و رضوان تہد عرس مبارک تہندس آستان عالیہ خانہ شریفس مز ذکر اذکار ہند مجلس منعقد کر مگر تر ساروی کھت اہم چیز گو یہ یم تہذ تعلیمات اظہر صاحب اخوتش تعلیم ٲسۍتن بھائی چارٕچ تعلیم ٲسۍتن پزرٕچ تعلیم ٲسۍتن دپان چھِنہٕ حظ تِم دیٖنار ٲسِکھ پننس یتھ بدِ مبارکس سۭتۍ پتہٕ ٲسۍ پکان تہٕ ژوٗر پیٚیہِ وتہِ تِمو دوٚپُکھ تۄہہِ کیٛاہ اوسوٕ تِمو دوٚپُکھ مےٚ چھِ ییٖتیاہ یِم درہم یا دیٖنار سۭتۍ حالانکہِ تِمو دوٚپ یہِ لۄکُٹ بچہِ مگر تِمو فرمووُس یورٕ کہِ نہ مےٚ چھُ والدین ووٚنمُت کہِ پزرُک دامان ترٲوزیٚو نہٕ کینٛہہ تہٕ ییٚتہِ یِتھۍ مطلب مٲلۍ یِم شخصیات آسن ییٚتہِ یُتھ پزرُک درس آسہِ ییٚتہِ یُتھ انتہا آسہِ تہٕ مےٚ چھُ باسان یِمے ہٮ۪کن پتہٕ ؤلیہِ کامل بٔنِتھ یقیناً تہٕ سٲنۍ یِم زن بُزرگ چھِ سٲنۍ یِم زن وتہٕ ہاوٕکۍ چھِ ییٚلہِ یِتھۍ آسان تہٕ سیٚزٕے کتھا چھِ زِ اَسہِ چھُ تِہُنٛد ناو نیشناوُن منٛدچھاوُن چھُنہٕ کینٛہہ پرٛٮ۪تھ اعتبار چھِ اَسہِ تِژھ کوٗشش کرٕنۍ زِ فخر سان گژھن لُکھ وَنٕنۍ زِ یِہٕنٛدۍ بُزرگ چھِ یِم ٲسۍمٕتۍ بالکل خٲر اَسہِ پیٚو رُکُن اَکہِ وقفہٕ واپس وقفہٕ پٮ۪ٹھ ییٚلہِ أسۍ واپس یِمو تُہۍ چھِو زانان زِ پرٛٮ۪تھ دۄہٕکۍ پٲٹھۍ کرو أسۍ آز تہِ أکِس مہمانس سۭتۍ مُلاقات روٗزِو وٕچھان تُہُنٛد سون اَسہِ سارنٕے ہُنٛد پسندیدٕ بریکفاسٹ شو گُڈ مارننگ JNK. کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا. جوانوں کو میری آہ سحر دے پھر ان شاہین بچوں کو بالو پر دے خدایا آرزو میری یہی ہے میرا نور بصیرت عام کر دے. آج جب ورلڈ اسٹوڈنٹس ڈے منایا جا رہا ہے ہم نے انتخاب مہمان کی صورت میں ایک ایسے طالب علم کا کیا ہے جو طالب علمی کے دور میں ہی اپنے لیے بہت کچھ حاصل کر چکے ہیں. یہ ایک قلمکار ہیں, یہ ایک یوتھ لیڈر ہے, یوتھ آئیکن ہیں اور کوشش کر رہے ہیں کہ اپنے علاقے کے جو چھوٹے بڑے مسائل ہیں ان کو ذرائع ابلاغ کے ذریعے, کالمز کے ذریعے اور سماج میں پنپنے والے مختلف مسائل کو کالمز کے ذریعے عام لوگوں تک پہنچائے, قائرین تک پہنچائے اور اس میں ان کو بڑی کامیابی حاصل ہوئی ہے اور اس کام کے لیے انہیں ان کی پذیرائی بھی ہوئی ہے, ان کو سراہا بھی گیا ہے. اس سے قبل بھی گڈ مارننگ JNK کے پروگرام میں چند سال قبل ان سے ملاقات ہوئی ہے. جب دوبارہ ان سے ملاقات ہو رہی ہے تو تب سے لے کر ابھی تک کی ان کی اچیومنٹس کے بارے میں بات کریں گے. ہمارے ساتھ رہیں گے فہیم الاسلام. آپ کو بہت استقبال فہیم, بہت شکریہ تشریف آور ہونے کے لیے. تھینک یو سو مچ اظہر صاحب اور عرفان صاحب, آپ کا بھی بہت شکریہ. اور مجھے لگتا ہے کہ قبل بہت عرصے پہلے یہاں آیا تھا اور اس ٹائم کی فیلنگ الگ تھی اور آج کی فیلنگ بہت مختلف ہے. آپ کا بہت شکریہ کہ آج کے اس مجھے لگتا ہے مبارک دن, اگر اسٹوڈنٹ کے حوالے سے بات کریں تو مبارک دن پہ آپ نے اس چیز کا انتخاب کیا تو میرے لیے بہت بے حد مسرت کی بات ہوئی. ہمارے لیے بہت خوشی کا مقام کہ آپ نے ہماری دعوت قبول فرمائی. آپ کی چند کتابیں بھی یہاں پر ٹیبل پہ رکھی گئی ہیں جن کتابوں کے حوالے سے ہم ضرور بات کریں گے. آپ کے کئی سارے اعزازات, ان اعزازات اور اتنی کم عمر میں اتنے سارے ایوارڈز حاصل کرنا اپنے آپ میں ایک فخر کی بات ہے. ان ایوارڈز پر بھی ذرا دیر بعد بات کریں گے. لیکن یہ بتائیے گا کہ آپ رہنے والے ہیں کہاں کے, اور دوسرا کہ جو آپ کے ہم عمر ساتھی ہیں, آپ کے کلاس میٹس ہیں, ان سے ہٹ کر آپ ایک ٹریک لیتے ہیں اور جس ٹریک پر چل کر آپ کو پروردگار کامیابی سے نوازتا ہے, دوسروں کے مقابلے میں آپ کا ایک نام ہے علاقے میں, یہ سب کیسے ہوا؟ میرا اصل میں جو تعلق ہے ضلع پلوامہ میں آئی تھنک 10-11 کلومیٹر دور ایک گاؤں ہے, اچھن پلوامہ کے نام سے جانتے ہیں. مشہور گاؤں ہے. وہاں سے جب بیسیکلی بات کرتے ہیں بہت سارے ایسے جرنلسٹ بھی وہاں اس گاؤں سے ان کا تعلق بھی ہے, بہت سارے ادبا بھی ہے, شعراء بھی ہے. اور خاص کر وادی کشمیر میں مجھے لگتا ہے کہ اپنے حساب سے جو میرا گاؤں ہے اس کی خوبصورتی اور باقی نظارے جتنے بھی خوبصورت ہیں تو مجھے لگتا ہے کہ اس حوالے سے میرے لیے بہت فخر کی بات ہے کہ میں اس گاؤں سے تعلق رکھتا ہوں. اور اظہر صاحب آپ نے جس سوال سے بات کی, ایک اسٹوڈنٹ کی لائف کی جرنی جو ہوتی ہے اور چاہے بچپن سے, لڑکپن سے, پھر جوانی کا جو دور آتا ہے اس میں کس طریقے سے انسان ساری کوششیں کرتا ہے, محنت کرتا ہے.
یہ سلسلہ مجھے لگتا ہے کہ 2017 یا 2017 میں یہ سلسلہ سٹارٹ ہوا تھا، جب میں ایک بار ایک کالم دیکھ رہا تھا اخبار میں کہ یوتھ کے ریلیٹڈ ہی وہ کالم بھی تھا کہ کس طریقے سے نوجوان آج کل اس صورتحال میں ایک ابتر سچویشن سے گزر رہے ہیں، چاہے ہم ڈرگ ایڈکشن کی بات کریں یا سماجی ڈیمورلٹی کے حساب سے بات کریں. تو تب سے میرے حساب سے یہ اندر ایک جھلک اٹھی کہ نہیں، اگر میرے اندر اللہ تعالیٰ نے کوئی صلاحیت رکھی ہے تو کاش وہ صلاحیت سماج کے بروئے کار آ جائے، اور وہ سلسلہ تب سے سٹارٹ ہوا. لیکن جس حساب سے آپ نے بات کی کہ ایک طالب علم کے زمانے میں ہی ایک انسان کو جس حساب سے اسکول کا ماحول ملتا ہے، گھر کا ماحول ملتا ہے، تو اس چیز سے انسان بے حد متاثر ہو کے زندگی کے باقی سفر کو طے کرنے کی کوشش کرتا ہے. جب میں اپنے مڈل اسکول میں تھا، جب 8ویں جماعت کا سفر طے کر رہا تھا، تب اسکول میں سی آر بھی تھا، سیکرٹری بھی تھا، اسکول کی باغ ڈور سنبھالنے کا مجھے موقع ملا. مجھے لگا کہ اپنے ہی اسی ایریا میں ہوئی ہے. ایگزیکٹلی، بالکل. اور مجھے لگتا ہے کہ اس حوالے سے بھی وہ بچپن کے جو دور تھے، وہ جو طریقہ کار تھا، اس نے آج میری زندگی میں اتنا بڑا اثر ڈالا ہے کہ چاہے اللہ تعالیٰ کے فضل سے بڑے منچوں پہ جائیں، کسی اور جگہ پہ جائیں، تو مجھے لگتا ہے کہ وہ بچپن کی جو چیزیں تھیں، جو پش اپ تھا، جو پوٹینشیل تھا، اس نے زندگی کے باقی ادوار میں مجھے بہت زیادہ محنت کرنے کی کوشش کرانے کی کوشش کی. اچھا، قطع کلامی کے لیے معذرت خواہوں، اس سے یہ بات بھی عیاں ہوتی ہے جس طرح آپ اپنے حوالے سے کہہ رہے ہیں کہ جو آپ کو اسکول میں ماحول ملا یا گھر میں جس قسم کی اپریسیشن ملی، آپ کا حوصلہ بڑھایا گیا، اس کا ایک بڑا امپیکٹ رہا آپ کی پوری زندگی پر. تو اس سے یہ عیاں ہوتا ہے کہ ایک طالب علم کے لیے اسکول کا ماحول کتنا انکریجنگ ہونا چاہیے، اس بچے کے ٹیچرز جو ہے کتنے انکریجنگ ہونے چاہیے اس کے ایفرٹس کے لیے. کیونکہ اگر اس کو وہاں ڈسکریج کیا گیا، ڈیمورلائز کیا گیا، تو آگے اس کے قدم ضرور لڑکھڑائیں. یہ بالکل ضروری بات ہے عزیز صاحب، آپ نے جس حساب سے اس بات کی لب کشائی کی. مجھے لگتا ہے کہ ارلی سٹیج میں ہی اگر بچے میں ایک جو پوٹینشیل ہے، جو ہنر ہے، اس کے صحیح طریقے سے قابل تعریف کی جائے، تقدیر دی جائے، اور اس پوٹینشیل کو لوگوں تک پہنچانے کی کوشش کی جائے. مجھے لگتا ہے کہ میرے حساب سے میرے اسکول میں، میری کلاس میں بہت سے ایسے بچے تھے، اب الگ الگ پوٹینشیل کے مالک سب لوگ تھے، لیکن جو ٹیچر ہوتا ہے وہ بچے میں صحیح انتخاب کرنے کی کوشش کرتا ہے کہ اس بچے میں کیا پوٹینشیل ہے، اس کو اس جگہ پہ رکھنے کی کوشش کرتے ہیں. تو مجھے یہ بات یہاں پہ بولنے میں ہچکچاہٹ نہیں ہوگی کہ اگر ہمیں سچ میں کچھ فیوچر لیڈرز بنانے کی کوشش کرنی ہے تو اول فرصت سے ہی بچپن میں جو طالب علم کا دور ہوتا ہے وہاں سے بچن کے پوٹینشیل اور ہنر کی دید دی جائے تاکہ وہ اپنے آگے والے دور میں اس چیز کو لے کے سامنے بڑھنے کی کوشش کرے. بڑا امپورٹنٹ فہیم صاحب یم سات کت کران کہ تھی ذکر کرو یا اظہر صاحب وون کہ سکول اہم رول انسان لائف شیپ اپ کرنس مز فیملی ہند بڑا اہم رول آسان. مگر تر ست مطلب اس کم عمر مز تھی حاصل کورمت ونان سکولن مز عام پہ عام سان سکولن مز یہ گائیڈنس کہ میون بچہ گھس ڈاکٹر یا ٹیچر بنن، ہر کھانا پیرنٹ یا انجینئر بنن، کھانا اصل پروفیشن ایکوائر کرن. یم سات یم پروفیشنس کت کران تھی ونکس آتھر تہ ماشاء اللہ تھی بہت فیس بکس پہ تہند ویڈیوز وچان، تھی اصل ماٹویشنل سپیکرس تہ حال ہی من تھی وارن سکولن مز تم تھی ماٹویٹ چھو کران سٹوڈنٹس ٹو ڈو سم تھنگ بیٹر فار سوسائٹی. تتنس کرہا بہ بیٚیہِ اکہِ لٹہِ اگر تُہۍ یتھ کتھ پٮ۪ٹھ روشنی ترٛٲیِو کہ کیا تۄہہِ اوسا گرِ کانٛہہ یتھ پٮ۪ٹھ فورس کران کہ تُہۍ گٔژھِو بنٕنۍ یہِ لایِن گٔژھِو تُہۍ ایکوایر کرٕنۍ، ڈاکٹر بنٕنۍ، انجینئر بنٕنۍ، تہٕ یُس یہِ آتھر بننُک اکھ سفر اوس یِتھ کٔنۍ تُہۍ ووٚنوُ کہ کالمہٕ پٮ۪ٹھ گوٚو یہِ سٹارٹ، مگر تتھ سۭتۍ سۭتۍ اوسا بیٚیہِ تہِ کانٛہہ انسپایرنگ چیٖز امہِ خٲطرٕ گرِکۍ کیٛاہ پیرنٹسن ہُنٛد کیٛاہ رول اوس؟ مجھے لگتا ہے کہ بچپن میں ہر کسی والدین کی ایک نیک خواہش ہوتی ہے کہ ایک سوسائٹی میں ایک ڈوگما بھی ہوتا ہے کہ ہم بچے کو سوسائٹی میں یا تو ڈاکٹر کی نظر سے دیکھنا چاہتے ہیں یا تو انجینئر کی نظر سے دیکھنا چاہتے ہیں یا کوئی اور ایسا فیلڈ ہو جو نمایاں کارناموں کے اعتبار سے سماج میں سامنے آ جائے. سیم میرے گھر والوں کی بھی چاہت تھی کہ میں میڈیکل پڑھوں، میں آگے ڈاکٹر بنوں، اور لیکن الحمدللہ جب میں نے 12th میں میڈیکل لیا تھا اور جب میرا فرسٹ اٹیمپٹ میں نیٹ کوالیفائی نہیں ہوا تھا، میں نے اسی ٹائم پہ یہ اعلان کیا تھا گھر میں کہ میرے اندر اللہ تعالیٰ نے کچھ اور صلاحیت رکھی ہے تو میں یہاں پہ اپنا وقت کیوں ضائع کروں. تو اسی اعتبار سے جب میں نے وہ صلاحیت دیکھی اور ڈیسیجن لیا، پھر میں نے ہیومینٹیز کی طرف شفٹ کیا. اور مجھے لگتا ہے کہ بچپن میں میرے اندر بھی وہ شوق تھا کہ کب میں وائٹ کوٹ پہنوں، ڈاکٹر بنوں، باقی ساری چیزیں. لیکن مجھے لگتا ہے کہ وقت کے تقاضے کے ساتھ ساتھ، وقت کے بدلتے تغیر کے ساتھ ساتھ مجھے لگتا ہے کہ ایک انسان کو اپنے اندر کی صلاحیت کو دیکھنا ہوگا، ان کو اجاگر کرنے کی بہت ضرورت ہے. کہتے ہیں کہ ایک سیلف انٹروسپیکشن کے دائرے میں اگر آپ رہیں گے، آپ چاہے بچپن کے اعتبار سے ہو، آپ مڈل اسکول سے ہو، سینئر سیکنڈری سے ہو، یونیورسٹی لیول سے ہو، اس حوالے سے اگر آپ بات کرنے کی کوشش کریں گے تو مجھے لگتا ہے کہ والدین کی نیک خواہشات بچے کے ساتھ ہوتی ہے، لیکن والدین یہاں پہ بچے پہ ظلم نہ کرے. اس بچے کے اندر جو صلاحیت ہے اس کو پروان چڑھانے میں والدین اپنا رول نبھائے اور بچے کے اعتبار صلاحیت جو ہے اس کو پروان چڑھانے کی ہر ممکن کوشش کرے تاکہ بچہ اپنے مستقبل میں اسی صلاحیت کو لے کے سماج کا ایک ذمہ دار ناگرک بننے کی کوشش کرے. رائٹ عرفان، زانو ضرور فہیم صاحبس یہ زن یہ تعلیمی سفر روزمت تعلیمی سفرس مز پتہ سبجیکٹن ہند انتخاب کرن ات مز واریاہس حدس تامس مالس
माजु हुंद अख रोल अगर मोल मोज पोरमुत लिखमुत आइस वा अगर पौर्मुत लिखमुत आइस की ऐसे रवायत रोजमत कशीर में पचीस हमसायगी में वुचान कि वेल एस्टैब्लिश्ड कह नफर मा कह पौर्मुत लिखमुत नफर मा तमिस मशवर हेवान यमिस बचस सैनिस क्या पज कर तो हालांकि वनकस वन काउंसलिंग तक इंटरनेट तक मौजूद मगर ये तुम इंतखाब करुन थज तो बड़ तलीम हासिल करने खर सब्जेक्टन हुंद तुम कम कोर मदद यह पन डिसीजन कि अत मज इंटरफेरेंस गरकन हुंद वालिदैन हुंद अहम रोल अत मज इवन कि बह वन कि वालिदैन दुनियावी एतबार वेल क्वालिफाइड अगर तथ मामलस में वो लेकिन सीनियर सेकेंडरी उस तम पत किस दौरस मज तमो पे एतबार कोर्मुत सह मान खतर ताज मगर बोड़ बार चीज उस मे बासो कि यम साथ मैं 12th पास आउट कर उसके बाद जो मेरा शिफ्ट हुआ सीधे मेडिकल से ह्यूमैनिटीज की तरफ आर्ट्स की तरफ बात करें वालिदैन और घर के जो बड़े भाई हैं, यो बाकी जो हमारे अतराफ में लोग भी हैं, एक पोटेंशियल को देख के हर किसी ने चाहा कि मैं कोई ऐसा सब्जेक्ट लूं जिसमें कल समाज के एतबार से मैं काम करने की कोशिश करूं, क्योंकि बहुत से ऐसे सब्जेक्ट्स होते हैं जहां पे आप फिर अपने ही उस मुझे लगता है वो 10 से 4 वाली ड्यूटी है, फिर बक्स कमाने में आप लग जाते हैं, लेकिन जो एग्जैक्टली वो जो मुक़य्यद आप हो जाते हैं, उसके अलावा जो जिंदगी के बेशतर जो बाकी जिले हैं या बाकी चीजें भी हैं, जो बाकी मुझे लगता है अतराफ भी है, उन पर उस हवाले से बात हो नहीं पाती है और जो पोटेंशियल है वो जाया होता है। जब मेरा पॉलिटिकल साइंस का इंतखाब हुआ, अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में कुछ रिसर्च स्कॉलर्स थे, उनके साथ जब मैंने बात की, और मुझे लगता है कि यहाँ पे ये बात दोहराने भी बड़ी मेरे लिए अच्छी फख्र की होगी कि कुछ ऐसे भी लोग थे जो कह रहे थे कि अगर आपको पॉलिटिकल साइंस लेना है तो या तो सिविल सर्विस की तैयारी कर लीजिएगा, क्योंकि कल कश्मीर में पॉलिटिकल साइंस की बहुत सैचुरेशन है, तो वहां पर अपनी जगह बनाना बहुत मुश्किल होगा। लेकिन मुझे लगता है कि अगर आप बच्चे को एक इनिशियल लेवल में ये सारी चीजें जहन में रखते हैं और रखने की कोशिश करते हैं, तो मुझे लगता है कि कोई भी आजकल स्कॉलरली एतबार से पढ़ाने की कोशिश या पढ़ने की कोशिश नहीं करेगा। इसलिए मुझे लगता है कि इनिशियल लेवल पे ही मेरे घर वालों ने बहुत ज्यादा मेहनत की, मुझे जबरदस्त सलाहियतों के मालिक बनाने के बाद उन्होंने मेरे बेहतरीन सब्जेक्ट का इंतखाब भी किया। उसमें मैं बताऊं 50-60 मान के 60-40 मान के चले हम रोल बता सकते हैं कि उस हिसाब से मेरा खुद का इंटरेस्ट पॉलिटिकल साइंस था, और घर वालों ने भी इस हवाले से कोई ज्यादती नहीं की। उन्होंने कहा कि आपके सलाहियत के हिसाब से जो बेस्ट लगे आप उसकी तरफ तो जिक्र मजबा कि अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी वो ये सफर अगर आप पढ़ाना तो रोशनी तरह कि कशीर पर अलीगढ़ ये क्या मसला हो, क्या सफर हो? मैं शुभासान के कस बचस खासकर कशीर हिंदिस अगर अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी तथ वन ऑक्सफोर्ड ऑफ द ईस्ट, मतलब सीरियसली एशिया ऑक्सफोर्ड एग्जैक्टली तमें हवाल अगर बह कत कर कि बह जामिया सराजुल उलूमस मज 9th और 10th तालीम सफर आगाज कर अक लट इथे पे डाइनिंग हॉलस मज बिहित खान, कुछ बच्चे ऐसे बात कर रहे थे कि हमने अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी का फॉर्म भरा है, फॉर्म आ चुके हैं, और मैं नादानी खचा उसके आई वाज क्वाइट अनअवेयर कि अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी क्या कत अमिक चीज क्या, बट उसके बाद उनके साथ बात हुई, मैंने फॉर्म भरा, एग्जाम दिया और शुक्र खुदा इसकुनत की सिलेक्शन गई। उसके बाद 10th के बाद ही मैं फॉरन सीनियर सेकेंडरी क्लासेस के लिए वहां पे गया था। मैंने 11th-12th वहीं से किया, बैचलर्स भी वहीं से किया, मास्टर्स भी वहीं से किया, और मेरे हिसाब से मुझे लगता है कि मेरी जिंदगी में ये शख्सियत का जो एक निखार आया है, अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी का बेहद इसमें रोल है। जो प्लेटफॉर्म वहां मिला, जो असातिज़े का साया वहां पे मिला, जो एक गाइडेंस काउंसिल सेल मिली वहां पे, मुझे लगता है कि उस एतबार से ऑल इंडिया नेशनल लेवल पे ये सारी चीजें लोगों के सामने पेश करना, अपने आप को एक हुनरमंद साबित करना और कराना भी अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में, मुझे लगता है कि अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी मेरे लिए बहुत कोशिशें की है और मुझे बहुत कुछ दिया है जो शायद जिंदगी में मेरा एक बहुत बड़ा हिस्सा रहेगा माशाल्लाह। और चूंकि आज हम तलबा का दिन मना रहे हैं, बिल्कुल, और एक तालिब इल्म की हैसियत से किन चीज़ों ने आपकी ज़िंदगी में एक नुमाया रोल निभाया है उस पर आप रोशनी डाल रहे हैं, और बार बार आप जिक्र कर रहे हैं कि फ़लाँ इदारे ने इस किस्म का इम्पैक्ट मेरी ज़िंदगी पर डाला। स्कूली सतह पर जो असातिज़ा किराम है, उनकी काविशों की वजह से मैं एक अच्छा कम्युनिकेटर बना, मैं एक अच्छा लीडर बना, या उसके बाद आप अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी का जिक्र कर रहे हैं कि वहाँ जो आपको माहौल मिला, उस माहौल से आपकी शख्सियत में निखार आ गया। तो इससे ये अंदाज़ा हो जाता है, चूँकि हमारे असातिज़ा किराम भी इस प्रोग्राम को बहुत ही शौक़ ज़ौक़ से देखते हैं, कि आप पर कितनी बड़ी जिम्मेदारी आयद होती है कि तलबा की ज़िंदगी में एक निखार लाने के लिए, एक उनको एक प्रॉपर डायरेक्शन देने के लिए, एक प्रॉपर ट्रैक देने के लिए आप कितना अहम रोल निभा सकते हैं, क्योंकि अगर आपका रवैया उनके तय सही होगा तो उन्हें कामयाब होने से कोई नहीं रोक सकता है। हमें रुकना होगा एक वक्फे के लिए, वक्फे से लौट के आएंगे तो अखबारात की सुर्खियां आप तक पहुंचाएंगे और हमारे आज के मेहमान फहीमुल इस्लाम से मजीद बातें होंगी। देखते रहें गुड मॉर्निंग J&K। कश्मीर एक नाम, एक एहसास, जिसकी पहचान दिखती है पश्मीना के धागों की बारीकी में, मेहमान नवाजी के जायके में, मौसीकी की कशिश में, और हर घर की हर दीवार में
جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے. خیبر سیمنٹ. کیا آپ شوگر، کولیسٹرول اور قبض سے پریشان ہیں؟ آپ کی یہ پریشانی دور کرنے کے لیے ویدانت ہربل لے کر آیا ہے DC 99 پریمیم آیورویدک جوس. اپنے اور پریوار کی صحت کی بھرپور حفاظت کے لیے خاص کر ڈائبیٹک پیشنٹس استعمال کریں ویدانت کا DC 99 جوس. یہ جڑ سے روگ مٹائے اور آپ کی شوگر لیول کو ہر وقت کنٹرول میں رکھے گا. ویدانت DC 99 جوس وادی کے ہر یونانی اسٹور پہ دستیاب ہے. فور ٹریڈ انکوائری کال آن 7006949946. ساؤتھ کشمیر کے بے اولاد لوگوں کے لیے خوشخبری. کیا شادی کے کئی سال بعد بھی آپ اولاد کی خوشی سے محروم ہیں؟ تو گھبرائیے مت. 21 اکتوبر 2024 بروز سوموار ملک کے مشہور گوڈیم IVF سینٹر کے قابل اور تجربہ یافتہ ڈاکٹروں کی ٹیم RNC پولی کلینک اینڈ ڈائگنوسٹک سینٹر KP روڈ اننت ناگ میں بے اولاد جوڑوں کا چیک اپ کریں گے. یاد رہے گوڈیم IVF سینٹر نے وادی کشمیر میں MA پلازا IG روڈ حیدر پورہ سری نگر میں اپنا سینٹر چالو کیا ہے. For further details contact 6005 944 300. کشمیر ایک نام، ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں، مہمان نوازی کے ذائقے میں، موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں، جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے. خیبر سیمنٹ، دل سے بنا. ویلکم بیک ناظرین، تو وچھان پروگرام گڈ مارننگ JNK تو آج ات مز کت کران فہیم الاسلام صبس ست یم اخ آتھر ویل ایسٹیبلشڈ آتھر یہندن کتابن متعلق کرو بیٚیہِ کت مگر فہیم صٲب ونکس اخبارات کی سرخیاں واتناوٕنۍ ناظرین تن. شروعات کرتے ہیں ایک انگریزی روزنامے سے. PM to inaugurate ITWTSE 2024 in New Delhi today. اردو اخبار کی ایک ایسی خبر جو خبر آج کے تمام مقامی اخبارات میں شائع ہوئی ہے، اور اسی خبر کی سرخی سنیے گا. کل ہوگی عمر عبداللہ کی تاج پوشی. SKICC میں 16 اکتوبر کو صبح 11:30 بجے حلف برداری کی تقریب کا انعقاد. بعض وزراء کی حلف برداری بھی متوقع. تمام تیاریاں مکمل کر لی گئی. راج بھون کی جانب سے حکومت سازی کی باضابطہ دعوت. ناظرین، میرے پاس ایک اردو روزنامہ ہے، اس سے دو سرخیاں. پہلی سرخی یہ کہ تقریباً 9 سالوں کے بعد پہلی بار وزیر خارجہ S.J. شنکر آج پاکستان روانہ ہوں گے. اسلام آباد پہنچنے کے فوراً بعد ممکنہ طور پر پاکستانی وزیر اعظم کی جانب دی جانے والی ضیافت میں شرکت کریں گے. اسی اخبار سے ایک اور سرخی، بھارت اور جاپان کے درمیان دفاعی تعلقات کو فروغ دینے کی پہل. فوجی سربراہ جنرل اوپیندر جاپان کے دورے پر روانہ ہو گئے. جی، اور ایک اردو روزنامہ ہے میرے پاس، اور اس اخبار کی 2 سرخیاں آپ تک پہنچا رہا ہوں. وزارتی قلمدانوں سے زیادہ ریاستی درجے کی بحالی اور زمینی حقوق کی واپسی ضروری. انڈیا الائنس کا مقصد ملک میں نفرت کی سیاست کو ختم کرنا ہے. طارق حمید کرا. اور ایک سرخی، لیفٹننٹ گورنر کو 5 ممبران اسمبلی کو نامزد کرنے کا اختیار دینے کو چیلنج. سپریم کورٹ کا عرضی پر غور کرنے سے انکار. جموں کشمیر لداخ ہائی کورٹ سے رجوع کرنے کی ہدایت دی. ناظرین، ایک اور اردو روزنامے سے یہ 2 سرخیاں. کووڈ ویکسین کے مضر اثرات، سپریم کورٹ میں عرض مسترد. جموں کشمیر میں 2002 میں بوپی پیپر لیک معاملہ، 1 کروڑ روپے سے زیادہ کی 4 غیر منقولہ جائیدادیں ضبط. جی، اردو اخبار پہلے صفحے پر رقم تراز ہے. پیر کامل حضرت شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ کا سالانہ عرس آج عقیدت و احترام کے ساتھ منایا جا رہا ہے. وادی بھر میں تقریبات. سب سے بڑی تقریب دستگیر صاحب رحمۃ اللہ علیہ خانیار، امیرہ قدل، رہ بابا صاحب علی قدل کے آستانوں پر منعقد ہوگی. Government degree colleges see alarming drop in student intake. Higher Education Department scrambles for solutions as declining admissions pose challenge for NEP implementation. اسی اخبار سے ایک اور سرخی، LG's advisor to exit after elected government takes office. جی، اور کشتواڑ کے دل خراش واقعے کے حوالے سے اخبار لکھتا ہے 50 houses جامعہ مسجد gutted in کشتواڑ village. 5 fire incidents in past 15 years raised 5 villages to ash. No fire station established in Marwa sub-division. ناظرین، سپورٹس کے حوالے سے یہ خبر، انڈیا I3 پیسر کمبینیشن نیوزی لینڈ بینک آن کوئکس ٹو میک امپیکٹ آن فرسٹ ٹیسٹ. اور آخری اخبار کی سرخی سنیے گا.
एजाज असद ने हिमायत स्कीम की पेश रफ्त का जायजा लिया। जम्मू और कश्मीर में देही नौजवानों को हुनरमंद बनाना और रोजगार फराहम करना मकसद। ये थी अखबारात की सुर्खियां, और इसी खबर से अगर हम लीड लें तो ये बताइएगा फ़हीम साहब कि आजकल के दौर में जब हम नौजवानों की बात करते हैं, चैलेंज बहुत सारे हैं। सबसे बड़ा चैलेंज है रोज़गार हासिल करने का चैलेंज। ऐसे में हुकूमत के पास कितनी पॉसिबिलिटीज़ हैं, बहुत सारे दावे और वादे किए गए, जो इनकी इलेक्शन कैंपेन्स चलाई गई मुख्तलिफ पार्टीज़ की जानिब से कि इतने रोज़गार के वसाइल हम पैदा करेंगे कि सभी नौजवानों को एब्जॉर्ब करेंगे, वॉट एवर जो भी है। लेकिन हकीकत अपनी जगह मौजूद है, वो ये कि हर एक को सरकारी नौकरी देना पॉसिबल नहीं है। ऐसे में नौजवानों को हुनरमंद बनाना, नौजवानों को इस काबिल बनाना कि वो खुद अपने लिए रोज़गार हासिल कर सके और 10 और लोगों को भी रोज़गार दे पाए, क्या कुछ करने की ज़रूरत है? देखिए, आजकल के मैं इस हवाले से इस एतबार से बात करने की कोशिश करूंगा। देखिए, जो ट्रेडिशनल हमारा अप्रोच रहा है, ट्रेडिशनल एस्पेक्ट्स में जब हम बात करते हैं, खासकर एजुकेशन ट्रेंड्स की या बाकी एम्प्लॉयमेंट की, नॉर्मली हम देखते हैं कि पिछले ज़माने में नॉर्मल ये होता था कि ग्रेजुएट किसी ने किया तो बड़े लेवल पे आ चुका है, तब वैकेंसी उतनी नहीं ज़्यादा थी और ज़्यादा लोगों के बीच में कंपटीशन नहीं था। आज आप देखेंगे डिफरेंट यूनिवर्सिटीज़ है, डिफरेंट ITIs है, डिफरेंट कॉलेजेस है, हर जगह पे कॉलेज है, वरना बच्चों को पता नहीं कि 20-30 किलोमीटर दूर सफ़र करने के बाद एक कॉलेज मिलता था। सही है। लेकिन एतबार से अगर हम चैलेंज के एतबार बात करें, क्योंकि वक्त की नज़ाकत के एतबार से चैलेंजेस बढ़ते जा रहे हैं। आज आप देखेंगे जिस हिसाब से आर्टिफिशियल इंटेलिजेंस का जमाना आ चुका है, किस तरीके से डिफरेंट ह्यूमन रिसोर्सेज को मुझे लगता है रिप्लेस किया जा रहा है एक आर्टिफिशियल इंटेलिजेंस के साथ। सो इसका मतलब ये हो रहा है, यहाँ पे एक बंदे को, एक स्टूडेंट को ये सबक लेना बहुत जरूरी है कि जो ट्रेडिशनल एस्पेक्ट में हम मास्टर्स बैचलर्स कर रहे थे, दैट इज नॉट सफिशिएंट एंड दैट विल नेवर एवर कैच योर थर्स्ट। अगर आपको सच में एक कुछ अपने लिए करना है, डिफरेंट हॉरिजन्स आपके पास है, आप उन अपनी सलाहियतों को सामने लाइए और डिफरेंट सलाहियतों से अपने पास जो हुनर है, उन बाकी जो काबिलियत है, बहुत सारे वसाइल रिसोर्सेज मौजूद है। मैं आपसे बात करूं, मेरे पास एक रूममेट था अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में, ही वाज स्पेशली एबल्ड। उस इंसान ने जब बैचलर्स कंप्लीट किया, he was much more passionate about all these technical aspects. He got he got the placement in a multinational company in the China. And उसने approximately मुझे लगता है कि 1 लाख प्लस उसकी सैलरी रही थी मंथली। इवन ही वाज स्पेशली एबल्ड, अगर हम अपने हिसाब से बात करें तो बात यहाँ पे ये है, सबक लेने की जरूरत ये है कि अगर आप पढ़ रहे हैं तो उसके एतबार से आप बाकी चीजों को देखने की कोशिश करें। अनएम्प्लॉयमेंट उतनी नहीं होगी, आपको लग रहा है गवर्नमेंट आपको उतना सफाइस नहीं कर पाएगा, लेकिन अपने पास जो सलाहियत है, आज मैं बताऊं गवर्नमेंट बहुत सारी स्कीम्स आपके सामने पेश करता है, वो स्कीम्स को सामने लेके आइए, अपने लिए भी रोजगार कमाइए और दूसरे लोगों को भी रोजगार से नवाजिए। बिल्कुल सही। उसके लिए जरूरत है एक एफर्ट की, नर मर वटित पत तालो टंगन प्रारुन छन अक्लमंदी की, येल तुई हरकत करियो तेली कर परवरदिगार बरकत खातिर सड़ा जरूरी है इंसान कर एफर्ट्स लड़ा। ये सोचने की जे अगर बह गर द्रास तो खबर बमा लगे ठठ, बिल्कुल इंसान वात वापस गरे, मगर तम खतर थोड़ा कोशिश करें तो अख पॉजिटिव अप्रोच अपनाव, तेली हेक इंसान पन्ने खतर कह वत का तलाश कर। तो तुहज किताब मेहनत वराई कह चीज, मगर युस इंसान मेहनत करान अमिस पजेरई मिलान, अमिस एप्रिसिएशन मिलान। अजहर सोब मे शुमार इमो कत अवार्ड्स इन कत अवार्ड्स हासिल कर, मगर तथ सम तुह अवार्ड्स निमित तुह एप्रिसिएशन मिलमस, अगर तुम स्क्रीनस कुन वस नाजरीन वुचान तथ पे करो तुम थोड़ा जिक्र अत पे त्रो रोशनी कि यह सर्टिफिकेट या यम अवार्ड्स कत मिलमत सोच बियॉन्ड द इमेजिनेशन नेशनल लेवल NGO, इवन की बहुत अच्छा काम कर रही है अलीगढ़ मुस्लिम में, इसका बहुत अच्छा काम चल रहा है खासकर। और इवन कि जब कश्मीर में फ्लड आया था तो ये NGO उस टाइम पे यहाँ पे आई थी और यहाँ पे लोगों की हेल्प की थी। मैं अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में 2019 में यूनिवर्सिटी एम्बेसडर था इसी NGO के थ्रू, जहाँ पे हम यूथ रिलेटेड डिफरेंट प्रोग्राम्स को मुनक्कद करने की कोशिश कर रहे थे ताकि बच्चों में वो सलाहियत जो है वो परवान करने की कोशिश करें। तो बहुत सारे ऐसे अवार्ड्स है, मैं बात करूँ यहाँ पे भी, आपकी स्क्रीन पे भी होंगे या बाकी जगहों पे भी होंगे, आप देख रहे होंगे। द थिंग इज कि ये अप्रिसिएशन आपको उस हवाले से मिलती है जब आप अपनी जिंदगी में कुछ करने की ठान लेते हैं। होता है ना कि जब आप इरादे जिनके पुख्ता हो, नजर जिनकी खुदा पर हो, तो इन हवाले से अगर हम बात करें तो ऑब्वियसली चीजों में हमें लीड करने की बहुत ज्यादा जरूरत है। बहुत सारे ऐसे अवार्ड्स और भी है जो यहाँ पे स्क्रीन पे आपको देख लेंगे। ये मिश करते हो इंडियन बुक ऑफ रिकॉर्ड्स। इंडियन बुक ऑफ रिकॉर्ड्स मुझे 2020 में मिला था जब मैंने किताब लिखी थी द मिडनाइट साइलेंस। ये किताब यंगस्टर्स के रिलेटेड थी कि किस तरीके से यंगस्टर्स को सामने आना चाहिए, अपनी सलाहियतों को लोगों के सामने आजमाना चाहिए। और ये अवार्ड मुझे तब मिला था
अपने एक्सीलेंस के एतबार से कि जो बुक लिखी है एक मल्टी डायमेंशनल एस्पेक्ट में लिखी गई है, जिसमें कश्मीर के बारे में बात की गई है, जिसमें यूथ के बारे में बात की गई। एंड एट दैट टाइम आई वाज इन क्लास 12 जब मैंने ये अवार्ड हासिल किया। बहुत खूब, बहुत खूब, बहुत खूब। इसीलिए कहते हैं ना कि मेहनत कह सबस छोड़, इंसान सोचे कि अजहर समर नारि वारि वटित बेहम बह गर पति मे गर सोरी, वो पॉसिबल नहीं। इंसानस नबर नेरुन गर नबर नेरुन तम पतन मेहनत बिल्कुल तथ में जरूर एप्रिसिएशन राष्ट्र प्रेरणा अवार्ड 2020 में ये होटल मैरिड इंदौर में मिला था। डिफरेंट एमपीज भी वहां पे मौजूद थे, मेंबर ऑफ पार्लियामेंट्स भी थे। ये भी जो किताब है, ये जो अवार्ड है सॉरी, ये मुझे अपनी किताब के लिए ही मिला था, एक यंगेस्ट राइटर के एतबार से, क्योंकि उस टाइम पे बहुत सारे बुक्स को सिलेक्ट किया गया था, फिर इस किताब को चूज करके ये अवार्ड मुझे हासिल किया गया था। बिल्कुल। बात करने की मेरी सलाह यहाँ पे आपसे बात करने की कोशिश करूंगा कि देखिए ये अवार्ड्स या सारी चीजें जो है, मुझे लगता है कि ये उन असातिज़ा के नाम पे है, मेरे वालिदैन के नाम पे है, जिन्होंने अपनी काविशों काबिलियतों को मेरे एतबार से इतना आजमाने की कोशिश की और मुझ पे इतना उम्मीदें, मेरे साथ इतनी उम्मीदें वाबस्ता की, ताकि मैं इन चीजों के साथ पूरी दुनिया में अपने काम को आगे बढ़ाने की कोशिश करूं। मल्टी डायमेंशनल पर्सनैलिटी बनान तो सह पॉसिबल आसान सिर्फ इंसान खुद ही सती क्या। अशफीकनस बे फोटोग्राफ शायद तुहद अगर सो स्क्रीन पे अत मुतलिक करतो तुम कत, ये फोटोग्राफ कत ये फोटोग्राफ अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में यस किताब तुहज वनकस अथस मज यह किताब ये रिलीज गई, और आप देख सकते हैं ये डीन अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी अमे साथ, और डॉक्टर प्रोफेसर फारूक साहब है जो चेयरमैन है वहाँ पे तिबिया कॉलेज के, यूनानी जो तिबिया कॉलेज वहाँ पे होता है। तो उस हवाले से जब ये किताब रिलीज हुई थी, बहुत अच्छे अप्रिसिएशन मिली, बहुत अच्छे तरह के सराहा गया, और ये किताबें, ये अवार्ड्स, ये सारी चीजें वहीं पे अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में ही हासिल हुई थी। राइट, हम आपकी लिखी गई तैयार करते किताबें भी अपने नाजरीन को दिखाएंगे, इनका टाइटल कवर दिखाएंगे, और साथ ही आपसे ये भी जानना चाहेंगे कि तुझको प्रोज लेखन कि तुझको पोइट्री लेखन। बहुत मेजरली दोनवनी मज कोशिश करान लेखन अलबत्ता किताब कंपाइल्ड किताब। बहुत सारे राइटर्स मेरे साथ जब जुड़ते थे तो वो कहते थे कि अशन का प्लेटफॉर्म ही मिला, व्हाई शुड वी जस्ट सेंड आवर राइट अप्स, तुम गसन पब्लिश। ऑब्वियसली हर किसी इंसान की बड़ी ख्वाहिश होती है, जो खासकर यंग राइटर्स होते हैं, कि मन जबरदस्त आसान कोशिश की कुछ एग्जिस्ट। और ये किताब मैंने उसी टाइम पे कंपाइल की थी। या किताब तुम स्क्रीन द मिडनाइट साइलेंस किताब ये वही किताब है जिससे मैंने अपनी राइटिंग का आगाज किया था। और एमए सिर गई बाकी जर्नी अवार्ड कश्मीर की बात की जाती है, कश्मीरी नेचर की बात की जाती है, कश्मीरी यूथ की बात की जाती है, और ओवरऑल कश्मीर के जो ओवरऑल जो यहाँ पे डायनेमाज है, जो बाकी चीजें हैं उन पे बात की जाती है। ये किताब कॉन्फ्रंटिंग द क्रॉस रोड्स मुस्लिम यूथ इन 21st सेंचुरी, ये मास्टर्स में आके मैंने लिखी है, और ये किताब की रस्म रोनुमाई अलीगढ़ मुस्लिम यूनिवर्सिटी में ही वाक़ई पजीर हुई थी। और ये किताब जो है नौजवानों के चैलेंजेस के एतबार से लिखी गई है कि नौजवानों को 21st सेंचुरी में, चाहे आप एजुकेशन की बात करें, चाहे सोसाइटल एस्पेक्ट्स की बात करें, चाहे आप आइडेंटिटी की बात करें, डिफरेंट एस्पेक्ट्स की बात हुई है, सो दैट कि समाज में जो नौजवान है इस चीज को लेके क्योंकि वो एक चौराहे पे खड़े हैं, दे डोंट इवन नो कि मुझे कहां जाना है, तो ये एक गाइड हो सकता है कि अगर वो अपनी जिंदगी में आगे बढ़ने की कोशिश कर रहे हैं। अच्छा फहीम साहब कथा कलमी माफ शायद अजहर साहब क्या वन, मगर ये पे मे जिमन कत याद सन गुड इस फैमिली वन ये तम कत शायद नाजरीन दपान ये कत नहीं प्रिसनी अजहर साहब तो रात ीर कत कर अक फोनस पे पे मे अजहर साहबस क्या अदबस बड़ ताल्लुक इहंद वालिद साहब माशा अल्लाह ताला करे तिमन गरीक रहमत तुहद कोता कंट्रीब्यूशन सह हेकुन मुशरवित क्या, मगर तथ वो अगर कह रोजगार कत अजहर साहब वो सारे खुद बिगेस्ट चैलेंज वनकस रोजगार हासिल कर। अगर कह वेस बहस बन राइटर, बहस बन ऑथर, बहस लेखें बुक्स, मगर या तमिस तथ लेवल पे वात तूता सो वेल एस्टैब्लिश्ड ऑथर या राइटर बन कि तम सद बुक्स हेन लुक पे मिल तमिस सो रोजगार, या ये एज अ पार्ट टाइम प्रोफेशन इंसान शौकिया तौर मगर अत पन जिंदगी हंद मामला बाकी तरीकों से चलावन। फहीम साहब कतनस खड़ा तो ब्रोकन क्या प्लान उस राइटिंग हिडुजन में शौक सोच जहीं ते बगस का वेल एस्टैब्लिश्ड ऑथर बन, और ना मैंने इस चीज़ के लिए लिखा था। मैं उनसे स्टार्टिंग मजे की मैंने लिखने की कोशिश तब की जब मुझे लगा कि नौजवानों के एतबार से डिग्रेडेशन के ताल्लुका सामने आ रहे हैं। ये किताब मैंने इसलिए लिखी है, और इन किताबों को इतना सराहा गया। मैंने एक बार जब मैं श्रीनगर इंटरनेशनल एयरपोर्ट पे था तो वहाँ पे गुलशन बुक स्टोर भी था, मैं देखा तो अपनी किताब मैंने वहाँ पाई, और इस हवाले से मुझे लगा और बहुत सारे लोग वहाँ पे उस बुक को खरीद रहे थे। अब इंसान की आवाज़ जो है वन इसके
مجھے وہ کہتے ہیں نا کہ مجھے رہزنوں سے گلا نہیں تیری رہبری کا سوال ہے. میں چھُنہٕ یہ اعتبار کینٛہہ کہ کتاب کُس ہے پتہٕ کُس نہٕ ہے, لیکن بہٕ چھُس دپان کہ یُس میون کنٹربیوشن آسُن گوٚژھ سوسائٹی سُہ گوٚژھ ایٹ لیسٹ تتھ پاے تکمیلس تامتھ واتُن تاکہ میں کل یہ بول سکوں کہ ایٹ لیسٹ آئی ٹرائڈ اے بٹ کہ بہٕ ہیٚکہٕ سماجس منٛز کُنہِ اعتبار پنُن رول پلے کٔرِتھ. ایگزیکٹلی بیٚیہِ چھُ پرٛٮ۪تھ کٲنٛسہِ نفرس آسان پنُن جذبات باونُک کانٛہہ طریقہٕ کانٛہہ ہُنر تہٕ أکِس قلم کارس چھُ آسان قلم ییٚمہِ ذٔریعہٕ سُہ پنٕنۍ جذبات پنٕنہِ فیٖلِنٛگٕس پنٕنہِ احساسات باوان چھُ. اَسہِ پیٚیہِ رُکُن بیٚیہِ اَکہِ وقفہٕ باپتھ. تُہۍ چھِو زانان زِ گُڈ مارنِنٛگ جے اینٛڈ کے پروگرام یا DD کٲشرُک یُس زن سون ٹرانسمِشن چھُ یہِ چھُو تُہۍ ہٮ۪کان وٕچھِتھ یوٗٹیوٗبس پٮ۪ٹھ تہِ. اگر نہٕ وٕنِس تام تہِ تۄہہِ سٲنۍ یوٗٹیوٗب چینل کٔرمٕژ چھو سبسکرایب تُہۍ گٔژھِو یوٗٹیوٗبس منٛز اَتہِ کٔرِو سرچ DD کٲشِر. یہِ چھِ سٲنۍ آفِشل یوٗٹیوٗب چینل, یہِ کٔرِو سبسکرایب, بیل آیکن تہِ دبٲیزیو تاکہِ تۄہہِ نِش واتن اپڈیٹ سانہِ پروگرامن ہٕنٛدۍ حوالہٕ. وٕنکیٚس رُکو اَکہِ وقفہٕ باپتھ, واپس یِتھ کرو مہمانس سۭتۍ بیٚیہِ کتھ. روٗزِو وٕچھان گُڈ مارنِنٛگ جے اینٛڈ کے. کشمیر ایک نام, ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں, مہمان نوازی کے ذائقے میں, موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں, جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح دل سے. خیبر سیمنٹ, دل سے بنا. بیٚیہِ لٹہِ تُہنٛز خۄش آوے گُڈ مارنِنٛگ جے اینٛڈ کے پروگرام یُس درُس دُنیاہس منٛز وٕچھنہٕ یِوان چھُ تہٕ یوٗٹیوٗبس پٮ۪ٹھ تہِ چھُ لگاتار سون پروگرام وٕچھان تہٕ یوٗٹیوٗب کہِ لایو چیٹ کہِ ذٔریعہٕ چھُ تُہۍ أسۍ بڑٕ ایپرِشیٹ کران. سٲنۍ یِم ایفٲرٹٕس چھِ, ہمبل ایفٲرٹٕس چھُ, تُہۍ چھُو اَسہِ بڑٕ حوصلہٕ بڑاوان اَمہِ باپتھ تُہُنٛد سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ. تہٕ سٲنۍ کینٛہہ سٲتھی یِم ریگیوٗلرلی چیٹ ذٔریعہٕ پنٕنۍ خیالات اَسہِ تامتھ واتناوان چھِ, پنٕنۍ نیک خواہشات اَسہِ سۭتۍ شیر کران چھِ, تُہُنٛد سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ. اَسہِ سۭتۍ چھِ آز فہیٖم الاسلام صٲب, یِم چھِ اکھ آتھر, لیکھک, لِکھٲے. فہیٖم صٲب, تۄہہِ ووٚنوٕ پانہٕ تہِ زِ أزیُک دور چھُ آرٹِفِشل انٹیلیجنسُک دور. ییٚلہِ أسۍ مُختلِف فنوٗنہِ لطیٖفٕچ کتھ کران چھِ تہٕ خاص کر ییٚلہِ أسۍ ییٚمہِ فنٕچ کتھ کران چھِ, لیکھنٕکہِ فنٕچ, تۄہہِ چھا باسان زِ یہِ گژھِ بُرٕ پٲٹھۍ اثر انداز؟ وائی ناٹ. وٕچھو اگر أسۍ وٕچھو وٕنکیٚس, اگر أسۍ ڈفرنٹ آرٹِفِشل انٹیلجنس ٹوٗلز وٕچھو, أسۍ وٕچھو ڈفرنٹ, مثال چیٹ GPT آو, جیمنی چھِ, ڈفرنٹ آسپیکٹس آیہِ تِم یِمو سۭتۍ أکِس اِنسانس کِہیٖنۍ چھُنہٕ کرُن. جیسے کلک he will get all the material, چاہے پتہٕ سُہ انسان ونہِ کہ یہ ہسا چھُ پنُن تخلیق, چاہے سُہ بدل اعتبار کرِ, اور ایسی چیزیں سامنے آتی ہے. بہٕ چھُس ونان کٔشیٖرِ منٛز چھُ واریاہ زیادٕ ٹیلنٹ, زبردست ٹیلنٹ, مگر اتھ سۭتۍ سۭتۍ چھُ اَسہِ یہ چیز زبردست یاد تھاوُن کہ آرٹیفیشل انٹیلیجنسُک دور چھُ. کہیں ایسا نہ ہو کہ ہم ان کتابوں کو وداؤٹ اسکریننگ سامنے لائے, پراپر اسکریننگ تھرو گژھن تِم کینٛہہ, تِم یِن بروے کر سماجس برونٛہہ کَنۍ. کہیں ایسا نہ ہو کہ یُس زن ادبٕچ اصل اکھ ڈگر اکھ چھِ سۄ گژھِ پامال, سۄ گژھِ خراب. اور اس حوالے سے میں بات کروں, آج کل کے دور میں آرٹیفیشل انٹیلیجنس نے چاہے ہیومن ریسورسز کو ریپلیس کیا ہو یا ادب کے اعتبار سے بات ہو. اب دیکھیں آپ چیٹ GPT سے کسی اور سے بھی کوشچن پوچھیے کسی اعتبار سے, وہ آپ کو ایسے ایسے تخلیق آپ کے سامنے پیش کرے گا اور آپ اس کے نیچے اپنا نام لکھ سکتے اور لوگوں کے سامنے پیش کر سکتے. ایسا ہو بھی رہا ہو, یہ ہو رہا ہے آج کل کے دور میں. لیکن مسئلہ یہ ہے کہ اگر سچ میں ہمارے پاس جو ادب اور اس کے ریلیٹڈ جو یہاں پہ اکیڈمیز ہے, جو امراض ہے, باقی اعتبار سے ہے, مجھے لگتا ہے کہ اس حوالے سے ان کا ابھی بہت اہم رول بنتا ہے. کیوں؟ کیونکہ بہت سارے بچے سامنے آ رہے ہیں. حوصلہ افزائی اپنی جگہ ہوتی ہے, لیکن کہیں ایسا نہ ہو کہ ادب کے ساتھ وہ کھلواڑ کرے, کیونکہ جو ایک مجھے لگتا ہے ایک ایسٹ ہمارے اسلاف نے ہمارے ہاتھوں میں دیا ہے, کہیں اس کے ساتھ کھلواڑ نہ ہو. تو بیٹر چیز یہ ہوگی کہ آرٹیفیشل انٹیلیجنس کا صحیح استعمال کیا جائے, اور جو بھی کتاب سامنے آ جائے, خاص کر جو ینگ رائٹرز لکھتے ہیں, ایک پراپر اسکریننگ کے تھرو وہ سامنے آ جائے تاکہ لوگ بھی اس کو پڑھیں اور ہم وادی کشمیر کی تاریخ کو ایک مقید اعتبار سے دوبارہ پیش کرنے کی کوشش کریں, اور اس کو ڈفرنٹ چیلنجز اور نیو ڈائمینشنز کے ساتھ پوری دنیا میں اس کو پیش کریں. اچھا فہیم صاحب, نس کرہا بہٕ بیٚیہِ اکہِ کتھِ ہٕنٛز ذِکر, سُہ گوٚو یہِ زِ اللہ تعالیٰ ہن چھُ تۄہہِ بڑٕ صلٲحیت دِژمٕژ کتھ کرنٕچ. تُہۍ چھُو ہٮ۪کان بڑٕ اصل اندازس منٛز, دپان چھُنہ اگر اکھ أکِس کامیاب انسان سٕنٛز نِشٲنی چھِ آسان یِہے کہ اگر تٔمِس نِش علم ہنا کم تہِ آسہِ, مگر سُہ گژھِ تتھ کم علمس سۭتۍ بیٹر وے آف کومنِکیشن گژھِ تٔمِس آسُن, سُہ گژھِ اصل پٲٹھۍ ہٮ۪کُن تتھ کومنِکیٹ کٔرِتھ. فہیٖم صٲبن چھُس بہٕ وٕچھان بار بار تُہۍ چھُو گژھان أزکِس دورس منٛز تہِ سکوٗلن منٛز, کالیجن منٛز, تتہِ کران لیکچٲرٕس ڈیلِور آن ڈفرنٹ ٹاپکس یا یِم وٕنکیٚس کرنٹ ٹاپکس آسان پرویل کران. فہیٖم صٲبس زن پرٛژھو بہٕ تہِ اکھ نوجوان ییٚمہِ سماجُک حصہٕ, ییٚمہِ ساتہٕ تُہۍ سٲنۍ جموں کشمیٖر کٮ۪ن سکوٗلن منٛز پھیٖرِو یا کالجن منٛز گٔیوٕ, تۄہہِ کیٛاہ آو لبنہٕ؟ کیٛازِ یُس یہِ چھُنہ سُہ ٹیٖن ایج گرُپ, اتھ چھِ ونان وَلنریبل گرُپ, یوٗ آر وَلنریبل ٹُو ڈِفرنٹ تھِنٛگس, چھُنہ اِوٕن اِوِلز آلسو. تہٕ فہیٖم صٲبن کیٛاہ لوٚب, کٕم چیلینجز باسے تۄہہِ تتنس, تہٕ تۄہہِ چھا باسان کہِ سکوٗل یا تتھ سۭتۍ سۭتۍ أسۍ بہٕ تہِ سماجِک اکھ حصہٕ, أسۍ چھِ کامیاب گژھان تِم کٔرو کرنس منٛز, تِم اِوِلز یا تِم چیلینجز ٹیکل کرنس منٛز چھا أسۍ کتھ حدس تام چھِ کامیاب أسۍ؟ وٕچھو یوٗتاس تامتھ میون تعلق چھُ, یہ اکھ سُہ پیشن اندر, سُہ اکھ جستجوٗ اندر, تڑپ اندر کہ یم زن سٲنۍ نٔو جنریشن تہٕ پُتنہٕ چھِ, أسۍ کٲشِر پٲٹھۍ ونو,
تم گژھن تمہ حوالہ سماجس برونٛہہ کن کہ تم گژھن پگہ سون اخ مستقبلک تابناک روشن مستقبل آسن. مگر اگر بہ وچھ جب میں اسکولز میں گیا ایون کہ کچھ دن پہلے میرا NIT سری نگر میں لیکچر تھا یا باقی جگہوں پہ ہوتا ہے, اخ چیز جو میں لیک چھ گژھان سہ چھ گژھان پراپر کاؤنسلنگ. وچھ بہ ون تہ اخ چیز کہ مورالٹی کے حساب سے ہم نے دیکھا کہ کشمیرس میں کچھ ڈرگ ایڈکشن گئی. یہ سے کر بہ یہ دوبارہ یہ شہرت عرض کہ تو ادھر ادھر کی نہ بات کر, مجھے یہ بتا قافلہ کیوں لوٹا, مجھے رہزنوں سے گلا نہیں تیری رہبری کا سوال ہے. میں چھن تمس سن کہین اعتراض, وہ رہزن تھا سہ کر بٹکاو سہ لاگ بگڑائے نوجوانن. مگر تھی اگر سماجک پنس پنس ذمہ دار نفر ونان چھو, تھی اگر سمجھان چھو اس ہسا اخ سینئر سٹیزن, تہ پہ کم فرض بنان کہ تہذ رہبری پہ کوشچن گژھان, کوشچن مارک گژھان. اور یہ چیز واریاہ ضروری اسکولز میں جب جاتے ہیں. میں نے چھوٹے بچوں کو دیکھا سا لیول چھن ونکس میچ گژھان کہ اس لیول آسن گژھِ, چاہے اخلاقی اعتبار سے بات کریں گے. لکٹ بچے تمن چیزوں ہند شکار گژھان, ایون کہ پیرنٹس آر کوائٹ ان اویئر. میرے پاس بہت سارے پیرنٹس کی کالز بھی آتی ہے. حقیقت تہ برونٛہہ ونان بہ ونکس کہ فہیم صاحب اسہ بچہ گومت زبردست خراب. لکٹس مطلب چھوٹے کلاس کے بچے ڈرگ ایڈکٹ ہو چکے ہیں. تمن پنہ اعتبار تم ونان اس سکولس میں گژھان اس ڈسٹریکشنز گژھان. گو اس بچہ ونکس 15 وُہُر 16 وُہُر آسہ سہ چھ ونکس سمجھان کہ مے ڈسٹریکشنز گژھان. بہ چھُس نہٕ اتھ چیزس کٕہٕنۍ تہِ چیلنج کران. مگر وجوہات چھ کہ وی ہیو ٹو نیویگیٹ دا پاتھ. امس اخ سولوشن سائڈ دن ایگزیکٹلی ڈائریکشن تمس دن یا سو آپشن دن تاکہ سہ ہیکہ یم چیز نیویگیٹ کرت. یہ چیز یم سات سکولن مز گژھان کاؤنسلنگ پراپر کاؤنسلنگ چھن ونکس بچن مز گژھان کی. اور بہ ون یہ چیز کہ یم سات میں ابراڈ آؤٹ سائڈ پورٹ کشمیرس مز 7-8 ورین بہت ساری چیزیں ایسی جو بالکل مختلف ہے. لائبریری مز بچہ آسان رات سن 2 بجے تام پران. اور یہاں پہ اپنے حساب سے اگر ہم بات کریں یہ ونکس المیہ یہ ہے کہ جب میں یونیورسٹی میں تھا تتہ سن اسٹوڈنٹس ایشیا کی نمبر 2nd لارجسٹ یونیورسٹی کے لائبریری میں وہ MBD گائیڈ ساتھ لے کے پڑھنے کی کوشش کرتے تھے. یہ مطلب گو کہ اس یمیک خیال گژھان کہ بہ چھس کتہ میری پہچان چھ کہ یتن تہ گژھِ بیٚیہِ سیلف اویلیبلٹی چھ اس تش مگر اشن اویل کران. تُہۍ وٕچھِو کٔشیٖرِ منٛز چھِ زبردست تِم چیٖز اَسہِ نِش موجوٗد, بچن چھِ زبردست فیسلٹیٖز. مگر والدینن تہِ چھُ پزِ اتھ منٛز اکھ پنُن رول نباوُن کہ بچن دِمو نہٕ تیٖژاہ فریڈم ونکیٚسن کینٛہہ. أسۍ چھِ دِوان اَسہِ بچن سارے فیسلٹیٖز ایویلیبل. مگر یِتھ کال نہٕ أمِس بچس منٛز سۄ جستجوٗ آسہِ, یِتھ کال نہٕ یہِ کینٛہہ یژھا کرُن. وٕچھِو بچس اگر اکھ چھُ نیران أسۍ چھِ 3 چیٖز برونٛہہ کَنۍ تھاوان. گوٚو یہِ بچہِ چھُ بنان آرام طلب. أمِس بچس منٛز چھُ سۄ جستجوٗ روزان, تڑپ چھنہٕ روزان کینٛہہ. اگر أمِس بچس منٛز یہِ چیٖز وٕچھاو کہ اگر یہِ اکھ کرِ ہا أسۍ تھاوہو اوٚڑُے چیٖز برونٛہہ کٔرِتھ, مے بی یہِ ما کرِ ہا بیٚیہِ اَڑِ خٲطرٕ پانہٕ تہِ کوٗشش. یہِ چھُ ہر کٲنٛسہِ پرٛٮ۪تھ کُنہِ ڈایمینشنس منٛز اَسہِ ونکیٚس زبردست کوٗشش کرٕنۍ. یِتھٕے پٲٹھۍ ونہٕ بہٕ تۄہہِ ونکیٚس نوجوان چھِ زبردست خستہٕ حال گٔمٕتۍ ونکیٚس. آپ دیکھیے یس کتاب تہ برونٛہہ کَنۍ مےٚ ہٲو مسلم یوٗتھ ان 21st century, اتھ منٛز چھُم امہِ چیٖزُک بوٚڑ بار تذکر کوٚرمُت کہ سٲنِس کلچرس یا آیڈنٹٹی ہسا چھُ ونکیٚس اتھ چھِ 2 رُخ یِوان. اکھ گوٚو کلچرل ایسیمنیشن, بیاکھ گوٚو کلچرل انٹگریشن. یہ 2 چیٖز ونہٕ بہٕ مختصرن اتھ چیٖزس متعلق ونکیٚس تِکیازِ یم نوجوان آؤٹ سایڈ گژھان چھِ پرنہِ تتہِ چھِ تِم أکِس ملٹی کلچرل سوسایٹی منٛز پنُن پان لبان. تِم چھِنہٕ ہٮ۪کان پنٕنۍ آیڈنٹٹی اپہولڈ کٔرِتھ اور تِم چھِ وقتی طور وقتس سۭتۍ سۭتۍ ایسیملیٹ گژھان اور تمہِ پتہٕ چھِ تِمن انفیریورٹی کمپلیکس ہٕنٛدۍ شکار سپدان. وۄنۍ ییٚلہِ یہِ چیٖز چھُ سپدان أمِس بچس چھنہٕ پنٕنۍ سیلف انٹراسپیکشن روزان کینٛہہ اور یہِ چھُ پنٕنۍ شناخت یژھان دوٗر کرُن. پتہٕ ییٚمہِ ساتہٕ یم چیٖز گژھان چھِ توے چھُس بہٕ تۄہہِ ونان کہ یتھ قومس یتھ ملتس ٲس بٔڑ بار یِہے ذمہ دٲری اکھ کہ کنتم خیر امتن اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله. تُہۍ واتنٲیِو باقین تام, تُہۍ کٔرِو تِمن برٲیی نِش کٔرِو تِم انحراف, تِمن دِیِو اصلن چیٖزن ہُنٛد حُکم. اور یہِ چیٖز چھُ واریاہ ضروٗری ونکیٚس یتھ اُمتس تہٕ خاص کر یتھ ملتس. أسۍ سوچ حدیث پاک نبی اکرم صلی اللہ علیہ وسلم چھُ فرماوان کہ اگر ہسا تۄہہِ منٛز کانٛہہ وٕچھِ اگر تۄہہِ منٛز کانٛہہ وٕچھِ کُنہِ جایہِ کانٛہہ بُرٕ چیٖز گژھان سُہ رُکٲیِو سُہ پننیو اَتھو سۭتۍ. اگر نہٕ چھُنہٕ یوٗت طاقت تیٚلہِ رُکٲیِو پننہِ زبانہِ سۭتۍ. وۄنۍ اگر نہٕ یوٗتاہ طاقت تہِ چھُنہٕ کِہیٖنۍ تیٚلہِ تھٲیِو دِلس منٛز تمیُک بُغض نفرت. أسۍ چھا کُنہِ یِمن 3 کیٹگریَن منٛز کُنہِ جایہِ ایگزسٹ گژھان کِہیٖنۍ. گۄڈٕنٮ۪تھ چھنہ وٕچھو امہِ خٲطرٕ چھِ ساروٕے کھۄتہٕ بُنیٲدی چیٖز چھُ یہِ زِ گۄڈٕنٮ۪تھ غلط تصوُر کرُن, غلط سمجھُن. مگر بدقسمتی چھِ یہِ زِ ییٚلہِ أسۍ پانے تَمہِ غلطُک حِصہٕ بنے, ییٚلہِ أسۍ تَمہِ غلطٕکۍ پانے یہِ حظ یہِ تتھ سۭتۍ جُڑِتھ روٗدۍ أسۍ ہٮ۪کو نہٕ تَمیُک کیٖنہٕ یا تَمِچ نفرت دِلس منٛز تھٲیِتھ. اکھ بُنیٲدی چیٖز یِتھ پٲٹھۍ زن تُہۍ ٲسِو ونان زِ والدینن ہٕنٛز چھِ اکھ سٮ۪ٹھاہ اہم ذمہٕ دٲری. یِتھ پٲٹھۍ تُہۍ پانہٕ ٲسِو فرماوان اہم کتھ چھِ یہِ کہِ اَسہِ نِش چھِ پرٛٮ۪تھ کانٛہہ فیسلٹی دٔستیاب. أسۍ چھِ پننٮ۪ن بچن کوٗشش کران زِ بہتریٖن کھۄتہٕ بہتریٖن چیٖز تھاوو أسۍ یِمن دٔستیاب. مگر پراپر گایڈنس, پراپر کاونسلنگ, سُہ نگرٲنی تمیُک چھُ فقدان. تہٕ اگر یِہوے سلسلہٕ روٗد سٲنۍ بچہِ تِمن بگڑن دۄہ کھۄتہٕ دۄہ عادات یِم زن آلریڈی بگڑیمٕتۍ چھِ واریاہ, تمہِ سۭتۍ ہٮ۪کن معاملات واریاہ خراب گٔژھِتھ. یہِ ؤنۍتو عرفان صٲب مےٚ چھُ بیسِکلی دوس اکھ پُلوامہِ, تٔمِس چھُ ناو عرفان الاسلام. اوے چھُ منٛزٕ منٛزٕ گژھان اسلام. خیر فہیم صٲب بہٕ اوسُس تۄہہِ نِش یہِ یژھان زانُن زِ
أزكِس دورس مز ییٚلہِ زانان چھِ زِ توجہ چھُ مرکوز یِوان کرنہٕ زِ ماڈٲرن ایجوکیشن واتناوو طٲلبہِ علمن تام بالکل یُس اخلٲقیاتُک درس چھُ سُہ کوٗتاہ ضروٗری چھُ تَمہِ حوالہٕ کیٛاہ چھِ کرنٕچ ضروٗرت؟ وٕچھو یِتھِس مُبارک دۄہس پٮ۪ٹھ ییٚمہِ ساتہٕ اے پی جے عبدُل کلام صٲبُن دۄہ تہِ چھُ مناونہٕ یِوان وٕچھو گۄڈٕ چھُنہٕ اَسہِ سمجھُن یہِ چیٖز کہِ ایجوکیشن چھِ کیٛاہ بُنیٲدی أسۍ چھا ایجوکیشنس اخلاق نِش الگ کران تیٚلہِ چھِ یہِ پرابلم تِکیازِ ایجوکیشنس او موٗجوٗبن یِوان دِنہٕ أمِس اِنسانس منٛز گژھِ اخلٲقی بناوُن أسۍ اکھ جان اِنسان پتہٕ بناوُن انجیٖنیر ڈاکٹر یا بیٚیہِ أسۍ چھِ یِہوے چیٖز ونان کہِ اگر أسۍ ایجوکیشن بایفرکیٹ چھِ کران تیٚلہِ چھِ اَسہِ پنٕنۍ غلطی أسۍ ہٮ۪کو نہٕ زٕہٕنۍ ایجوکیشن اخلاقیات حیا نِش پاک دامنہٕ نِش بایفرکیٹ کٔرِتھ نیور ایور بوٚڑ بار چیٖز چھُ یِہوے وٕنکیٚسن کہِ ماڈٲرن ایجوکیشنس سۭتۍ سۭتۍ چھِ ڈفرنٹ ٹوٗلزن پٮ۪ٹھ کتھ کران أسۍ چھِ أمِس بچس ڈفرنٹ أسۍ وَنو تِم لیٖڈرشِپ کالٹیٖز تہِ یژھان دِنۍ مگر مےٚ وٕچھ اکھ بوٚڑ بار چیٖز یُس زن ہایہُک اکھ سُہ مےٚ وَن ژٕ اکھ دامن اوس یا ہایہٕچ اکھ سُہ بٔڑ بار ٲس سُہ چیٖز گوٚو بالکل ختم وٕنکیٚس خاص کر أسۍ وٕچھو پنٕنِس سکوٗلن منٛز یہِ لیول یا ڈفرنٹ چیٖزن منٛز مےٚ چھُ یہِ چیٖز کہِ بہٕ وَنہٕ والدینن تہِ یِہے کتھ بہٕ وَنہٕ پنٕنٮ۪ن اُستادن یِم زن وۄستاد سٲنۍ چھِ یِہے کتھ کہِ نیور ایور تھنک أسۍ ہٮ۪کو ایجوکیشنس الگ اکھ چیٖز کٔرِتھ کہِ أسۍ ہسا کرو ہفتس منٛز اکھ دۄہ حیا ڈے حیا ڈے ہٮ۪کو أسۍ بنٲیتھٕے حیا گٔژھ اِنسانس 24 گنٹہٕ یہِ گٔژھ اِنسانس منٛز برونٛہہ کُن آسُن اور سُہ اِنسان ہیٚکہِ تیٚلہِ پننہِ زندگی منٛز کامیاب تٔریٖن گٔژھِتھ ییٚمہِ ساتہٕ تٔمِس منٛز اخلاق آسن اور یِہوے چھُ بوٚڑ بارٕ چیٖز کہِ حدیث پاک تہِ چھُ یِہوے کہِ تۄہہِ منٛز چھُ بہتریٖن اِنسان سُہ ییٚمہِ سۭتۍ اخلاق بہتر آسن گوٚو اخلاقن اعتبارن چھِ کتھ کرٕنۍ وٕنکیٚسن چھُ واریاہ کشمیٖرس منٛز یِمن چیٖزن ہُنٛد واریاہ فقدان لبنہٕ یِوان چاہے أسۍ گرن منٛز نظر تراوو وٕچھو سانٮ۪ن والدینن تہِ چھُنہٕ زٕہٕنۍ تہِ پتہٕ ڈٮ۪کس رٕکھ گژھان ییٚمہِ ساتہٕ سُہ پننِس بچس کانٛہہ تِژھ غلط کٲم وٕچھان میانے ایسے واقعات دیکھے بھی ہے اگر فون تہِ وٕچھو یا باقٕے چیٖز تہِ وٕچھو مگر اتٮ۪س کرٕ بہٕ یِہے اکھ کتھ کہِ چھُنہ ونان علامہ اقبال کہِ نہیں اقبال نا امید اپنے کس تیویراں سے ذرا نم ہو تو یہ مٹی بڑی اتھ چھُ تھوڑا سا ٹچ دِنٕچ ضروٗرت تھوڑا بہت چھِ أمِس بچس ڈایریکشن چینج کرنٕچ ضروٗرت اور مےٚ چھُ پوٗرٕ اُمید انشاء اللہ یُس قومُک مستقبل خاص کر چھُ اگر أسۍ کٔشیٖر ہٕنٛدۍ ان لارج نیشنُک اکھ مستقبل چھُ سُہ گژھِ انشاء اللہ واریاہ زیادٕ تابناک اور أمسٕے نوجوانس پٮ۪ٹھ چھِ سٲرٕے اُمید علامہ اقبال تہِ چھُ یِہوے ونان کہِ افراد کے ہاتھوں میں اقوام کی تقدیر ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ یِمنٕے نوجوانن ہٕنٛدٮ۪ن اتھن منٛز چھُ قومٕچ باغ دوڑ اگر یِمن صحیح ڈایریکشن سکوٗل لیولہِ پٮ۪ٹھ کالج لیولہِ پٮ۪ٹھ گژھِ اُمید چھِ انشاء اللہ رحمان کہِ سانہِ قومُک مستقبل آسہِ تابناک اور یُس زن مستقبل آسہِ تتھ منٛز آسہِ تِم لیٖڈٲرٕز یِم زن سانٮ۪ن پرٛٮ۪تھ کُنہِ یِم زن ڈایمینشنز آف سوسایٹی آسن اِکنامی آسہِ پُلٹِکل آسپیکٹ آسن تِم کرن تِمن پٮ۪ٹھ زبردست کٲم تاکہِ سماج پکہِ اکہِ بہترین رنگہٕ یہی رکھیں گے جو ہمارے آج کے پروگرام کا مقصد بھی رہا کہ آج جب اسٹوڈنٹس ڈے منایا جا رہا ہے تو ایک اسٹوڈنٹ کو پروگرام میں مدعو کریں اور ہم بات کریں اس اعتبار سے کہ اسٹوڈنٹس پر کون سی ذمہ داری عائد ہوتی ہے اور عمومی طور جو ہمارے نوجوان ہیں کس طرح وہ اپنے قوم اپنے سماج میں ایک بہتر رول نبھا سکتے ہیں تاکہ سماج کی بہتری ہو ہر اعتبار سے اور جن برائیوں کا آج کل اکثر ذکر ہوتا ہے خاص کر منشیات کا ان برائیوں کا قلع کما کیسے ہو تو اس اعتبار سے کئی باتیں ہوئیں ہم امید یہ رکھیں گے کہ آج کے پروگرام میں جو باتیں ہوئیں ان پر ضرور عمل پیرا ہوں گے ہمارے سبھی دوست خاص کر نوجوان کیونکہ آج کا پروگرام ہم نے ہمارے نوجوان دوستوں کو ہی ڈیڈیکیٹ کیا بالکل تو اس تھاو امید سے ات کن یہ پور توجہ مرکوز کرنا اس کرو یہ گزارش پن یم زن سن سوشل میڈیا انفلوئنسرز سن نوجوان دوست باقین دون تھی باقین چیزن پہ بناوان ریلز بناوان پوسٹ شیئر کران مگر ازکہ دہ کرتو ازکہ دہ ڈیڈیکیٹ پنن نوجوان دوستن کانٛہہ تِژھ میسیج دیتو کانٛہہ تیُتھ پیغام دیتو پنن نوجوانن پنن سٹوڈنٹن یم سۭتۍ تہنٛزِ زندگی منٛز اکھ بدلاو یی تہٕ ییٚلہِ تہنٛزِ زندگی منٛز اکھ بدلاو یی سُہ آسہِ نہٕ بدلاو صرف تہنٛزِ زندگی منٛز کینٛہہ سُہ آسہِ پوٗرٕ سماجس منٛز بلکہ بہٕ ایڈ کرُن یُس تۄہہِ ؤنِو نا یہِ اَسہِ چھِ سوشل میٖڈیا انفلوئنسٲرٕس بلکہ فہیٖم صٲبس نِش تہِ یژھا بہٕ اتھ پٮ۪ٹھ اکھ کمنٹ رٹُن تہٕ تُہُنٛد گوٚو أسۍ سُہ گٔیو یہِ زِ اتھ چھُ دۄنوَے رُخ پازِٹِو اینڈ نیگیٹِو آلسو بِکاز واریاہ انفلوئنسٲرٕس چھِ تِم فہیٖم صٲبس سے یہ موٹیویٹ کران لُکن فار سم پازِٹِو تھنگس فار سم بیٹر تھنگس مگر واریاہ انفلوئنسٲرٕس چھِ تِم وجہ سۭتۍ وٕنکیٚس تِم چھِ وٕچھان یوٗٹیوٗبس پٮ۪ٹھ کانٛہہ ویٖڈیو دٔیمہِ دۄہ چھِ کاپی کرنٕچ کوٗشش کران حالانکہِ سُہ چھُنہٕ آسان اخلٲقی طور صحیح کینٛہہ اکھ ؤنۍتو تُہۍ اکھ کمنٹ اتھ پٮ۪ٹھ تہِ بیٚیہِ تتھ سۭتۍ سۭتۍ فہیٖم صٲب سون چھُ دعا کہِ اللہ تعالیٰ پھٔلرٲینو تۄہہِ مگر برونٛہہ برونٛہہ کیٛاہ اکھ جنرل میسیج چھُ وٕنکیٚس پبلکس تُہنٛز ضوٚرتھ بیٚیہِ پنُن کیٛاہ فٔردر پلان چھُ اسہِ نِش چھُ مثلاً 1 مِنٹ بٔچِتھ مختصرن کر بات چیٖزس پٮ۪ٹھ لب کُشٲیی انشاء اللہ وٕچھو حظ سوشل میٖڈیاہُک زمانہٕ چھُ اتھ چھِ زبردست اسہِ خٲطرٕ پروز تہِ تہٕ کانٕز تہِ مگر وجوہات چھِ یِم چیٖز گژھان کہِ پبلک یژھان کیٛاہ چھُ اگر پبلکس وٕنکیٚس وٕچھو تُہۍ چھِو وٕچھان تِم انفلوئنسر تہِ چھِ اسہِ برونٛہہ کُن یِوان یِم زن تمہِ اعتبار کنٹینٹ پیش چھِ کران تتھ چھِ ملینز وِوٕز آسان اور کانٛہہ انسان یُس زن سیکنڈری پازِٹِو امیج چھِ یژھان دیُن تتھ چھِ آسان مےٚ باسان 100 یا 200 لایکس امیُک مطلب گوٚو کہِ سماج چھُ ہوٚتھ چیٖزس پرموٹ یژھان کرُن یتھ چیٖزس چھُنہٕ یژھان کرُن کینٛہہ اب دیکھیے اب ولگیرٹی کو دیکھیے ملینز میں آپ ویوز دیکھیں گے یورٕ آسہِ کٲنٛسہِ اسلامک میسیج آسہِ تتھ آسان 2 یا 3 ویوز سو بیٹر چیٖز یہ ہوگی کہ سماجس منٛز چھِ نوجوانن
पान गो पन मेंटल सेटअप चेंज कर कि कुछ चीज प्रमोट कर तेल हे कौम मुस्तकबिल ते बदल दोयम चीज एग्जैक्टली दोयम चीज तुम वन फर्दर इंशाल्लाह नौजवान ते वन बह यो चीज कि वारिया अपॉर्चुनिटी तुम ब्रोह तुम पकियो ब्रोह इंशाल्लाह और अल्लाह ताला हाय रुद बहार आस कौमस मे पन फर्दर कोशिश ये कि इंशाल्लाह बे रिसर्चस यसान गसन इंशाल्लाह रिसर्चस अल्लाह ताला कामयाब आमीन तो मगर नौजवान यह गुजारिश कि तुम पकियो तू शाहीन परवाज है काम तेरा तेरे सामने आसमां और भी हैं। बहुत बहुत शुक्रिया। इसी पॉजिटिव नोट पर आपसे हम इजाज़त लेते हैं और अपने नाज़रीन से भी इजाज़त लेते हैं। आप आज भी बने रहे हमारे साथ 1 घंटा गुड मॉर्निंग जिनके प्रोग्राम के शुमारे में बहुत बहुत शुक्रिया। इसके लिए आपका बच्चों को ढेर सारा प्यार, बुजुर्गों और ख़वातीन का एहतराम और इकराम दियो। मैं इरफान से इजाज़त भी तो खुदा सलाह। अदब नाज़रीन पेश खबर। लेफ्टिनेंट गवर्नर मनोज सिन्हा जम्मू कश्मीर नेशनल कॉन्फ्रेंस